حاميمو نيرو تذكر ده مرزو لعون قزعيلو تناقر نيرو من هم لمرزو كاي تناقريوا كاو مرز تمريزا قال مليلوس حاميمو كويو انا كاتم بن برخال مصاي مسلني إلو مصيو واي بس ما يمكن سقا يصبق سقا تصبق هاي لسي ريو ما قوي مرام انا حرام مري حرام بالخزنه تقول له ازي تكون زلو هو كوي دلي ولا مغرب تزيحلو يمكن كاوس ريو ما خزرو قيدو نشتي نفس وسخيو زي ريسانا ميديا جن كل زي كحكم ليت المصاي المسل مقطانو فيتامين اي توصي دخطا ريسانا ميديا فيتامين وسال او ربا تقمط فيتامين اي فلت ديو ويلك فيتامين وسال نشتي قصقه تملسا زقيو بحشته قاو دليلو ومحرن كريستوس تاي غدو زي هاي لا دبي تري خيدا مجمري حمينيرو حميم كحكمنا ملي طمص لها ليه قورا يدا حنا سو مسل نشتي معناتيو واي ميتبلا من جرا ميتبلا هاي لا دبيت معناتيو رؤسو حميم بالوصته هم المسل ريخم يخمودا بايزوين هاي لا دبيت غازينيا مالنيرو ونديو اي تقول لما بليس اما قال نيرو إذا نا دبيت نديا معناتيو كاوسس مريزوم نقاليلو بوستيلو ميتبلا لي أصرقان حرا شجراتكم إنه أشعيت مرزوم نقاليلو مالتيو حشو كوي من تغش كسب دليو كاو قرشي همزي دليا من عمن محكمين ندزي تبيليلو واحد بغن عنا مرز والعخا ندحر حميم خاص قاطعنا يصبغي مرزومني تقاري يوم مرزومني كوي الحشاوي كاو تمل مرزو خامص يوم يبهالو لسكابي كمصام نسوق سيلي خزاربيا مجمرات جنزو اكل ليلو انا حوحات دقفت الوينم يوم جنزو لملايتي منم شقركو يولي بقى الفوتي كاسب اللي تخول خام منم زي مخنيات يدلي حميمي الخاص اقولي قل لي تمرز تمرزه همزه غيرمني قلملا لمن تاكم تحشيو ها لمن تاكم تحشي هاي لدليت فش الاخ وحيد سلازي إذا حشت زي ما تخمو زي انكو عيسراي حدي كفل زمن من يزي لليلة أو عيسراي حدي كفل زمن حشت حوحات عم ببال 5 عامات تكنولوجيا أبترا أغل لو رئينا خدعات تألامت حشوتي كحتي سرقتي وررتي شفاتو عدامي تدول اللي بحدك زين تايو قينو لما عليه رقنا قيناتي ديتيو ردنا بعد ما رأسا بدي ميوان مسكنيتي تاب قورو أورد يبلوا بغدا ما يتعاقام قوم مال قليل لما تصرفوا وابلقونا قزانيرم تصرفوا ولا تقاريهم نيرم ما تقوم مالك عقام يقز على ولوا تحرص الدحر يوم تلحس وراد عقامه بعد دخل بكوايق لا تعرف قصد الدحر يوم تخلي نعال شكلك خرصستي هامي بلا وردتي زي سنة سرعت لي تقبرات تناقولات سنة سرعت لي تقبرات خبرغن لي تحليها أو لي تخبرها ولا قزاس وايد تقدا ولا تقاريقون ولا قليقون والردع سجمر يسخ عقامة يخون خي قول كوزو 4 أقرم بماكينة لو تقطم يخطخوني مغنياتهم مزحت يوم سدتنياتات يان بقى زنب تيك توك بيتسوي ملن شراي خنتي في دلي معرا يدك شراي ديان بقدم لا تصرموا ابلغ انا غزاغنا يالا بخيت بعاقا ما غيت مصن لالت تي نغغرا قال كوبي اغي راح دغيا ጫማም ስለልት الحساويه نا تقول شراي خنتي هي صرفوا يوردون يرمي ملكتن سو انحنا أيكونت نبلغكم لناكو للي بعل زيا لصلاين للحسا لحستي وين دغنا تايم باي ذا وي تن مزحتين على السوشيال ميديا للوا همز لبام كيጫወታ ገለገለ ለሙክራ ባክግራውንድን ባዶ እያን على السوشيال ميديا لبام تጫወት ትخليها ጨዋ ትጫወት ትخليها
باغراوند خاغن خالي قدايو حزلي اللي بعد قرصان البلاسي نفسن كدحنا لي خلا شلفن كدحنا لي خلا اللي خونا نقرن كدحنا لي خلا سله حزب دحنا لنا نحنا هم يجرنا عنا مو مزين نبلن اللي قرصان سي قرصان هزس نعبز على هاجر تناقرتس بزعوا شلفه كو ازي اللي تفلت سبزي سويد لا يخوني بچان حنا تاينا نبلنا القرصان نحدقا قرصان بوشعتايتا سان حدقا مو بزعوا خالي نوقع مالتس ميت جلس يتولوا طللتيا كاو እንደገና ستريس نيوا او عصو غزايا تقمت ستريس نيوا بينات كونتلا اب غزاي مصات النفس بزح سب تغنيلو اب غزايا هم يا بزحات سب غزاي خلطه معلت القنس تجناجنا قنعواس بمسنجر غنيمواس خيدم مسرايوا طللتيا لهند زي اتخوني لما بطعم يحصار خفتي على لملكعه نايا واي مخسترنا عوديات مسد ጨጉራ ቆሪጻተያ ባደመሪያ ያ ፎቶ አዝጊያ محرني انا زي دنقص انا زين بروفايل اللي الرأيات اللوا واي تيتر اقري لي تقرا قد مغرا يا غالي بس ما مول دفس قدس جيتا يهو يدرسلين بتل انت بروفايل الحبين حد مع تبغتو لا يدنقص انا زغيا بس سمعم انا سوادي خني رخن اتم محقات انسي زا تقراي خزل الله تخونتاتي المسلا إذا وما حقيتن جيتن زا قرص سالله إنهم نانجو دقيات مسن نانجو برخات فلترتو نانجو برخات وقعد ما رأت نفوت الولد صغيرة نانجو عمر لي البالا زنا برخا نانجو عمريات مسن تغفى مرغاقة أنا اللي دقق قالي فوتي بايزوي كل الوقت عرفتي دققتي أي فريق الليل حتى قوي قمونا للوا بقى نوح من بقى دحنا قمونا دنوا جلست تعرفنا عندي فلتا انتو عمر لبلا نعود مخستر دمسل زر اسد خارجات نازم بين شانقول دمسل شغورن خارجات قلمله دحرس تايدا لا وازد زي امنيو اللي هو اللي قال عقا من دمزتا وانا قدمي حجي اخ شكر معتي لا لي نورك كادا نقطن سيات تغرسسان كابيت انصينا قدمي لالم كابيت نقطن قرچاچ او ربعتي امريكا تشغر كنسلس ايخلي مچس قرچاچ اخي ها حنكو الاجر يركز امريكا سلل اتغس اجر خي يسرح لي مچس ورقتي اللي سرح لي جرين كارد حنت سنان قياس لنا مرخصي سنقو كبريس دي زعل بانيو كاسرو الخوخو اليوم دندس خازقنا يسري منم لو طيتمصي بنالبات تروقد تخليخي بنالبات نشتي لا يتوسخ تخليخي كاول ترفقين لو طيله حدا قالت تايولنا للزنا بوليتيكا دا حدا يمبي تاي غبراناس فليتن كوين واي ازدانا ما اسفوتو ازداو ديك زي وي قدم تري بلودا وي قدم تتريني كشكر ጨጉሬያዊ በቃ ገለመለ ወታማ ኮይን خزس በቃ ስደት ዝጊያ ወይ ስደት ኮይዲ ይሉ ጥዕሞ ህዝብ ትግርኛ ሓሸውቲ በተለይ አውሮፓ ማምን ስደት ምስ ረድ ዓረብ ከማዳ ግዛዒለው ጸልኻ ብዙሕ ይኮነ ሙቀክድላ ኾነ አነ ስማ ዳብላ ግን መብዛሕትኡ ስለዚህ ቁርስሳን ማዓሪ አخلكي 50 ቆጽርና ክስካ ሕዚ አልዕልክ ኮን ስትረስ كهم لقاك تسفى قبر مخناتو نيشتي ستريس كوات الغيلا تايت ميلا بالترفه جن انا تعالب لكم لغو بزعبا بتقراي للخونتات بزعبا سب لسانه سب عن حنا بفصم انت عم تقراي لك يدلو هزب تقراي يا اخلوينا نقول قبانا يا اخلوينا مش فتاري باسكو صبر سب ترقم من بار معاري مخنات تاي مسيلكام الحلا عن حناسي بقى أركان زبان كرديد جدي تسنسنيسكم كاليس غيركم تور بخت كل له بزيد خنزلو هكذا يدلي ولا مغرب يتزيح له لكن نام كهزربا بسرعة كامل طعم حاجة جنيا الصحة انت حرد استاندرد فتروحين كاوي زغت سكان دوي واركايف باي ذا وي اذا خصصي حد قبل زل حق انت تقراوي سلال خونا بخالي يكو يلقبا نيرجن انا هم حد موت لدفر سو خونا يدلي اذن يا ملكك تاي
ولا تلاقيه خنقلا ነገር ግን ጽልይ ምሳል ልባል ነገር ነው ክዕረቀቱ ኮይና بسنا سرعت كعرقني هني ما تعرق أكل كلين هني أنا كخبرني هني رخيص العرق أكل يلي so زي مثل خليتكم غصلوا تنكيو استي صبوغ رايا تنكيو منستر حفتنا منستر خنقصل دولته ورايا منستر يا نايدك مسلات تقالاسيت منستر يا ناي تقراي زي ما عارق زكواس كوحدة خوصة لاي نجيزي نمجمر تراحيزي anyway أنا استغم كوي فلوت كون كافت الزوالات خلص عليه تزلو ودعاو خناتات كنيات تقراين ميت خاميت يزغبوله بوليسي بروغرام مالاليت يبلاني لا حكي كفى بلاتا تحقق خمزة لاتا از ايزي بقى كفى بلاتا نايمن دا بوليسي بروغراما مالاليت اما شعبيا تلكم نايبو شعبيا من دي ولدوا من دي فطيروا ودي سابا يونيفرسيتي ابدا دبي تفطيره تقول هيا ورا تدي سابا يونيفرسيتي خناوي تصدي يا اخي اب كامباس كو تفطيره اب كامباس اديس يونيفرسيتي تفطيره تفطرت العلامه انكيغا تفلط يا تايت علامه ايرتران مغنصال شعبيان مدحان ربحا ناي كل الإيرترا بفتصم امنت كاب لبا خطقالس كده قلقل قوم بحت اللع خطل اي علامة بوليس ازي شعبيان دقاقي ميزاروي انا يبسي حكي 4 كيلو دو قزعدو ولا كوات هزب تقراي تقاليسو تشويدو دم خلبو خين السحال نعفا اقنصيدو تقديدي اندامسو تجددو بزي فلطو تجددو دم خلبي خيني أبسحلنا فاصل على 30 شح عبوتاتنا مويتوم يوم نمدحانيت فوسو داون تملس يله سوس جوارخا أباكم بح ورادة رسحت نجام راح يؤمن مسرات يؤمن كومون تحدثوا الدور رادة لا يحز الله بهوت ما فنك ألا منجست غيره بحيل سلطان تقطع راكال جونتا ما فك ألا منجست زجارة وتعدر حيلي جونتا يبال بايزوي جونتا تعرف خي مسلكم حزقين جونتا بخلتها ملك يصبغون حما عن تطولة تخيل بركينا فاسو توسيدكم مالي بركينا فاسو نيجر زناي نيو كولونيال ناي فرنساي جزات نورا حزون ستيل ongoing زلو كوديتا تايب بحالزي جونتا يبال جونتا مالت when the military force is orchestrating kudeta to throw over the ريجن مالتي تي ريجيم تي منجستي قلبيتو سلطان كحس كله تادراو حيل جونتا يبحال سو اب تግራይ جونتا مفنقل منجستي حدش አይኮነን ደብረጽዮን ውን ናድዕታናይ ደብረጽዮን ሳይፈልጣን ቅድመ ሕዝነ ባይወልዱ ክግልውጦ ከሎ በሃይላንድ ማይ ወቂዑ جونታ አይትባል ምኸ ሲቪሊያን ኢለ ዞ ቆጥሮን ደብረጽንጽያ በሃይላንድ ወቂዑ አባይ ወልዱ ገልቢጡ ወይ بحق منجستي 5 عامات تمرت أباي ولد ولا سيطان يكون أباي ولد دقيفة يكون كنت سرار حقنا سرار حي ناي مكربيت أول زي خونات دورة سنسيا كافت حقي ناي توبيا بعلو صحافة ملس صحافة وصاي أول مكربيت كيخون كا خمسة أبي أحمد أول مكربيت كيخون ناي برلمان أول كيخون سلطان زحازو مالتي بايزوي تحقنا فلتكم مخيدو تم سوات صولك هتفتف مالي هون بحق خيدو أول مكربيت ناي تقرأ كيخون دورة بهايلاند ماي حقاوي بريزيدنت أباي ولدو قلبيتو إذا جونتا يبهالني إذا ما فنك على منجستي يزبال سول كاو خلو بشو تحس تفتيم زلنا نجيتها جوردا بيوتو زي تدفعوا إلو بعلو ودو وردا زي تدفعوا إلو تقاريتي باي بإنسا encrypted communication line hotline تقاريتي encrypted hotline communication زبالالو تتلف تقولوا نجار كل سمعك أي سيرفر الله سيرفر ناي تيليكومنيكيشن ناي إنسان ناي بعلو سيرفر ناي دحن النت محاور زبال دمسخ أقول لك يغرتي ولا حد سلك دولة اللهم يتوقع صولكم ما يتزاروا
حماق نجار تزاربكم زعما أبي أحمد خمس دول تايدو خردني وقلعتوا له كلهم يسمعين نتي الصحة ما يرخوكم تزاربوا زلهم أب تقرأي ويتوبيا أديس أبابا كن كحنا قيخلي بهم يوم توم 900 قالن تحانيهم بقد باي شو 900 قالن إيرتراويان 120 تجارو تديف زنورو استحانقوا استعصروا مالته بإنكريبتد هاتلاين كوميونيكيشن مالتي سو أقرب قدهم نوع لهم يحبركم الله زاروا لهم بسلكي انك قناه ترفه بواتساب بزح انكريبتد ايجبرني برايفيس اللو سو بواتساب تزارو قرما قدهم ناتمهاركم زي تطلفي بتهات لاين انكريبشن مالتيو ناي ود ورده نجيتاچو ردا دفو زين بلكايو كبلو خلو ممرح خب كله نزي ود رداون سلسمعو باذنو سلسمعو بماسرجا تايلو ود ورده نعاي كبري خطوني اي صبيه كان زغبره زاخله ياطحيننس زاخلن ياطحينس بعال ماريام يولاي لو زملسول مالتي حزب تግራይ اخبيرنيو ناي حزب تግራይ ياخلني مالتي حقيقه خوريعلو انا قدم حزي الى نيرفتا قدمي عدمخت مصخلا زانغدت ناي مالليت ጫማ شعبيات مصخلا ود ردا زياتو عيلكاياسي بقى كلها بزيروينا نبازح الي بزيروينا نبازح نحنا حزب تግራይ خبيرناكا قلنا خاخينا صاح حزب خندي زمسلن زي مسلن مسيلنا كيدكا مستوم ماللي ጫማ شعبيا ناتهم متقم تخينكا ويلا خايل كلاتنا يلا دليت لوط ايوا على نحقيسنا بزغاطامزي نحنا اينا مسغانا نهون كور عبي حاونا جيتاچو ردا ودردا جغنا يقنيلنا خاف حقنا قنبح نشتي طلعلنا يقنيلنا ጫማ شعبيا مالليت كيدكا مسوم زي مبلعخا زي مستايخا نقتلتخا انكع صبق مالسي حوكالنا ودردا جغنا يقنيلنا once again thank you very much indeed ስለዚህ እዚ ከም ዘሎ ኮይኑ حزي تاي زخير زلو ጫማ شعبيا مالليت تلكم كمتي غورايا زولو تخطرالكم تزرباي ناي شعبيا بوليسي كباياونت نحنا ينعسلن ناتنا مربت قيح بحر مبر ابز شرده عدوا دخصم ده اش عد ايخونن نسدا تحزن ديو سدا انا يمندهم ناتنا نديو انا نبلم زلنا تمالوني يقولصو نيره قريسي ايا قرتاي توايلو ناوي نقيلكا توايلو ايا قر خوي ناوي نقيلكا ايا قر يبلولوس ناو خدنات يلو توم عرقات كي يبلولوس توم عرقات ما تحزات نادان انفتلخولو يلو سلازي ازي اشعدو قال سو تحزات اليوم اخصم ناتي من ادي اخصمكم انتلناي اخصم سينا يبوتاتي ناي ليكاونتي خنده يبوتاتي ماخلسي من يخم انتلناي عدوا من يخم انتلناي شيره من يخم انتلن ولكايت يكون حمر يكون من يخم انتلاوي خي ستحزي قدفو ناغيزو قداي سولكازي عغرغر ناي وقتاو بوليتيكا مقوت سمعو بوليتيكا قدفو مخزحلي كبرديو برد خوون اتقيح بحري مربتنا ناتنا بوليتيكا كساب قيح بحر مبر كساب عدوا شيره يكون ازي اغا حماتهم زلا تغاروسي نا علولا نا يوحنس لغسي كقصول يوم ኢትዮጵያ ይኹንን ዘፍርሑና ኢትዮጵያ ግደፍዎ አድጊ እዮም ዝኢሎም ጽውዕዎ ኢትዮጵያ አድጊ ግደፍዎ በሓደ ጽፊዕት ገለ ኢሎም ዝንዕቅዎ ተጋሩ ግን ናይ አሉላን ናይ ዮሐንስን ናይ ኢዛና ሳይዛና ለገሲ ከቆጽሉ እዮም ስርወ መንግስት ናይ ትግራይ ክምስረት እዩ ዓባይ ትግራይ ክትምስረት ያ ሻዕብያኩም ብሕልሙ ዝወጽኡ ለይትን ቀትር ኮስኾይ ዓባይ ትግራይ ይብሉለው ተጋሩ ዓባይ ትግራይ ይብሉለው ተጋሩ በቀዚያ ኾያ ኢሳያስ ይሎምኩም አውለይት ሓሙሽተ ግዜ ዝብህርር ኢሎሞ ዓባይ ትግራይ መጸትኒ ዓባይ ትግራይ አትፍጠር ብሔረ አጋዚ ዓባይ ትግራይ ክትምስረት ያ
That's the only fear they have in their fucking dickhead. After نخال حنقولهم تقومت زلوا فرحي ازيو. The creation of the great Tigray up to the Red Sea. مالتي ازيو بقى the greatest fear زلهم عامي فرحي. نمحارو لإثيوبيا فرحي ما يفلتون زو ما كلاسيو. نزي تقراواي قتلوه. نزي نجرال صادقان زساددوه. نزي نبعل قبر أسرات هياتاتنا زساددوهم. نزي نبعل رجاش أديتاتنا زساددوهم. نزي نبعل جيتاتشو ردا زساددوه. نتصوري تقراواي. تفولتو ديهم بعل سيه بعل أرجاش حسن شفا بعل قبر أسرات. أبناء تقراي محاور كسور حكم زي يقولوا زاجد 3 عامتهم كم زمالهم. عمت كوجيرو. بدحر بعد ما زخوانة بعلسية جميرك أوت أيام صور حزلو عدكم ما تيهم نمنجستي كي تقول يوم تبايله إزي ملص زفوردو تجارسي نفس بترسلت أنت ما تيخنس صوريات تجارو مالتيو صوريات تجارو بترسلت أنت حس كنت تقفل عليه لون ملص سبحته كم تازوا الواقع يقولوا والله سيخ صار حريهم ما تقرأي فل أيفقدوا قبر أسرات مسناي منقست محاورة يقول لكم ذلوا هاتم ساعات بارت قليل لكم سو برايفيتي أونت كوكم ما تشاس أونت كهاكو أيردوكم نخم كريستوس كو أونت زبزنا رنزي نجير كذا يسمع طول ديزولا ناونت دكتور برهان نجا بروفيسور برهان نجا وصلوا ناي وعلى بارت له جنكا ناي توبيا كابينة أبالي which means ناي تمرت تمرت منستر نايمن كابيني نايمن منستري من يزمرت أبي حمد ناي وعلو كابيني له كابيني أولات يوم تو منسترات زبالو بوليتيكاون نافلتكم مخيد دوك بروفيسور برهان نجا ناي وعلو بارت خلو ناي وعلو بوليتيكال رأي فيو بوينت خلو ناي وعلو بوليسي بروجرام كالي بارت خلو مس ما يسرح له مس فيدرال منزمور حو رولينج بارتي بي ويخا بروسبريتي بارتي ويخا بلصقنا زبال بارتي زمو different ruling party you can still be part of it or take part in the ruling party policy program implementation ማለት after ናይ ruling party after ዝመርሕ ዘሎ ruling party ወይ ከዓ ዝመርሕ ዘሎ ውድብ ካሊ ውድብ ኸይንካውን ክሰርሕ ትኽእል ኢኻ ኦኬ እዚኣ ናብ ትግራይ ኣምፅዋ applicable dia no is non applicable ناي وعلو عرنا زمسرته كوفاوندر اوكي زمسرته له نمنتاي ناي تግራይ اوربانايزيشن ادمنستريشن حلاف زي يقبروا بختما لمعات وي بمنجد ترانسبورت بخالي ناي حزبي تكالات كم حدر وي تأمت كم حدر بعلو زمسرتن يخالي بعلي يتفلتن كما نمن العلي كاو عالم قبروا هاد العلي قبروا اسراتي فلتن ناي تأمت تكالات بعلي مسريتوه استابلش تقوره قوره أسرات حزي ناي تمتكاد سيو خوني خلا نوب أي خون أي فكروا نمنتاي تقراوا هاي سلزخون سيبرا ناي تمتكالات مسراتيو حلافيو ناي تمتكالات حلاف قوره يخلو أي خل نمنتاي تقراوا هاي صوري تقراوا هاي أرقاش عدينا زخلو خرطة تولزلا 3-4 عامتا 10 عام تقالوا خمس زلو خين متيا ناي دكنسي حلفتو حلافيت ويخا ناي لمعات ناي قلم ناي قبرنا وي ناي قلم لن هزبا حلافيت تخون تخلدو وي كابيني عبال ماخلاي كوميتي تخون تخلدو اي تخل نمنتاي تريت تقراوي سلازخون اي تخل زبلكم زلوخو بسمعت زي خونا بحق بچبط يزاق فوتو هايلون بناي مع الفوتو دستا مع الفوتو دستا اتو دستا زتحاورو ناي نغادو انفستمنت مقاله ناي تግራይ ማለት ኢንቨስተራት زتحاورو باتو كبر اتو دستا ወይ فوتو دستا ዝባል ተመርሐ ነፍሲሄር አያ ስዩም ከለው አባይ ፀሐየ ከሎ ኩሎም ከሎ ስብሓት ነጋ ኣነ ምዞም አንጃታት ተጋሩ ሰላም አይባልን ይሉ ብግፍዒ ምዞም አንጃታት ተጋሩ ኢልና ነቦታትና አያ ስዩም ግን ሰላም ይልዎም ንስየብራ ንሓው ስጉ ስለ ዝኾነ
فلت يا من كم زخل كلكا حز قلت خاين الليل وصيه دمو عندي اتاكاو حزب تقرا عدل اندي عرف الصحيح حقي ومن شنو حيلهم منو حلفهم دغز لكم بوليتيكا نايت فلطون زولكم حقي حلفهم زول حز تسرح له دكتور حلفهم بقدماي تايل دكتور حلفهم بقدماي تايل كم تقراي وصاي عندي ابرش سماي تقراوي راسو حزبنا ما ورا حزبو اقاطاري አይደለም አወደን حسابي ህዝቡንም ተናገር ህዝቡ ነው ችግር ስምዒ ህዝቡ ክነግረኪ ህዝቢ ትግራይ ካብ ማንም ንላዕሊ ዲሞክራሲ ኣፍሪቃ ርእዮ ዘይፈልጥ ዲሞክራሲ ብክልተ ይኽፈል ቀጥታዊ ዘይቀጥታዊ ቀጥታዊ ዝበሃል ህዝብን መራሕን ብቀጥታ ጎፍ ንጎፍ ከጋነ ከሎ እዩ ጎፍ ንጎፍ በቲ ቀጥታዊ ዘይቀጥታዊ ተጠሊፉ እዩ ወኪል የብሉን ህዝቢ ትግራይ ኣብቲ ቀጥታዊ ዲሞክራሲ ግን ንበዓል ጌታቸው ረዳ ንበዓል ጻድቃን ደቁ ክርኢ ከሎ እዚ ሽግርና ኢሉ ደገ በቃ ብለቂስ ወፂኡ ብሚልዮናት ወፂኡ ካብ ጫፍ ናብ ጫፍ ዲሞክራሲ ጽምዓት ስርዓት ዲሞክራሳይዜሽን ጽምዓት ከርኢ ከሎ ለከ እዚ ህዝብስ ኢላነ ተዓፊኒ ነይሩ 30 ዓመት تعرفيني نيريلا بعيني رئيس سميع ما I don't need any witness or to testify this truth. It's already revealed on the street of Tigray. جزعتلك خدالك اخو رحاو ما حرحاو جزعتلك تردي you don't know these people you don't know man you fucking I'm gonna say this again you fucking pussy these guys you don't know they are fucking tough people you don't know them is you might fault your money is the atom they are not as easy as you think of to be you think of them to be is the atom come to sit hasbi they are fucking tough gangsters قالت لهم انت مشت ولا اخي واخويا مصويعهم دليت كتزارب فري بلخ دليت كتزارب كديمقراطي توهيوني نصانت توهيوني لكي هتفتفتف زخونن زيخونن مستزاربكي مشتك يلخن دقخي فره قرصحاونا تيلوم كس حسست تيلوم يلخن ابوم تاخلهم فرما اسر بيت كو خيدا كيدو دحن زم دقي تمرت بيت يخولو يلخن صغي تصور they will silence you to death بك كسام مودات اخي يطفوخي يقتلوخي ازي زي فلت تግራዋይ ከምዚ ከማይ ኣብዚ ዘለኹም ኣሕዋት ኣብ ትግራይ ተወሊድና ዝዓበና እዚ ኾነ እንዲ ተሓቂ ኣሕዋት ኣነ ወዲ ኣለኹ ግን እዚ ዶ ይኾነ ተሓቂ ህዝቢ ትግራይ ተዓብረሽ ተክልዩ ርሻዊ ሳሙሳት ተክልያ ኣባ ታይለ መስካብረሽ ሓንቲ ነገር ኮስኸላ ኣነ ታራ ስለነረን ጓራይ ዓንቶ ስለላኽዋ እየ ናቲ ልወልኹሞ موزحتي القبولية قرايا ولتو مالتي حدا نجار سر مسرته حوحات البهال عبرش كم جمر خيا عدي ساي نورسي حوحات حساش عند 5 سلسي خا مثلا انت مسرته شعو هاي السلاسه بالجزء النار الحوحات اي نورسي مصريتما وعلو الراق صلي من مسيلكا تي دبلومات دي من قال لنا امباسادر مينر فسا سغدم سبعلتنا غير نا ايرترا العلاونت سي ابي نرسل هلنا الحين انا صبينا يا يلو ማለት እንደራደሪና ነው ክርስቶስ ይዝባል አምባሳደር ነገር ክርስቶስ هو كما يلتنا غير ስለዚህ ትግራይ ታይከባና ደደቢት 10 ሰባት ባታአክብና 50 ላሽ ጎልዓና እሱ ላይ ሆነ ሰይ እሱ ፌኪ እቲ መጀመሪያ ግን ምሽጥር ዳይናሲቲ ቲና መጀመሪያ ቶም ሻዕብያ كل ነገር ለወደው አዊ ነርስ ወደኦም ሃመገይሮም ትግራይ ሃም ተሕዝዋ ኩሉ ኳልኩሌት ገይሩ ድሓር ስብሓት ነጋ በረኻ ኣሕዋትና ዞም ጀጋኑ ብሄራዊ ስምዒት ለሎም ተጋሩ ኣብ በረኻ ቅሪዎ ማለት እዩ ተሰምዑ ተኾነኹም ኣብ ቀጸላ ወዲ ቀጸላ ብዙሓት ተጋሩ ነው ወግእ ብለ ይብሉ ልሞቱ ማለት እዩ ወዶም በቃ ዓላቶም ዞም ብትቃለሲ ምስ ሕወሓት ነውራ ዓበይቲ ተቃለሲ ምስ ብጥያቅ ይከኣል ኩሎም ማለት ታሪኮም au ወግእ ላይ ይብሉ ቦታ እሞይቶም ሓምቲ አላት ሓረዱ ማለት ውድባት ለለ ትግራይ ትግርኝ ልበል ገጋሓት ነይሩ حرب الحرد و مالتي ترفوا له يوم حد قرأت له وش له ترفوا لهم لو تصوات ما تحريدهم لملس
ليت الحردوا مالتي كاو خالي إيديو نيرو إيديو نطفئهم أرنافي تطفئهم بزح يوم تطفئهم تجراي بايزة إزي متاعي مسكوا حمي تجراي إليت نور إيبكا تجراي كشاجر لخل بهراو سمعت لهم تجار يوم بك حسب بس اللي نورم توديهم عرفت شو عجزي حو حد كن كاو دار قلت قال سلمنا في أطم مسكهم الشعب يا أخوينا في أطم ولا أطم بلي أطم أو إرترا له حدا بارتنيرو مس شعب يا أخوينا بلي عمو مالتي ترى بقى همزي غيرهم يوم تجرايات في أمهم وزي تاريخ نقر لنا مال الليت مالتي مال الليت سبيل على العتيا مسيا تجراي لا العت مسيا بي خاوينا قصرينا مسافنتي قال بهال عام لهم ساعات ها سم بلي عتم مالتي هزب سجرا عنتو خز أبرش تايل نقر نيرها ليتي أتوصلك هلم تبلك لنا أب تنبين كاوي لركب ها سعدا شلوم لبهال أب عادية خاوي لركب بوتات لو سدت صورة نراسل تقرأ ما تقدر أي ترى كل سنة مالتي توصلنا تحساس تفيد نيش تحساس على اللواطة حوحت عسرت روعة عمت تقرأ تسنت نيرة كاستشفى عت جميرة سكاب سمني حدي واسمني خلتي قاوي عن صار تقرأ إنتي أتقاليسة لوي لا تقرأ يسويدنا خمس عمت تسويدنا تقرأ لا أي زود بتاعي في تواجه نيرة وساعتهم يواجهوا مالتي ساكن الحلوت الحر عقم لهم سبيشال بوليتيك أنا قحت لهم هزوي سمعنا لهم ساعات تايت قبر نيرة حر خيرات دفء هملا جبرت وديعتهم كاو سيخة أو كنا ساتفهم أفتي ميتهم قال لا تدنا جر مالتي أسمع الوها أنا كازين كأساسي تولتلو بوزح تجرى لا ألتقوم علو بوزح سبيات في أو العالم مالتي تاريخ أيقود ولد دخم بقى أنا زيلو لي أخوان ولدين على كل ولدنا لا نقرنا العوي مالتي تاريخ زي بخلا مسألة لنا خلاص سامرن كاوي أن سبيشالي أرجله ستنبين كاوي بخلا لبانيرو هندي تقرأي بلع بلاتهم رأيت واحد أبوهم يفلت عودهم يفلت كلهم أرارياتهم قرأتهم أي نجار تاريخهم ينجار يقرأتهم تايسل اللومي بقى حساب لهم زيهم هزوك سمعيهم ما ليلة تدحر يترقون يلا يلهم سل الحاسو أطفئهم بلعهم اللي ما يوم زيهم اللي صحتنا جا اللي ما يوم الودورة ده بلعهم الوزن مالتي فلت الله كله تقدر لا مالتي أنا دحوحت 15 عتاد يحزكوا وحلو ولا هو زيهم لياو بلعت السب عصمي تقرأي قرط إمام دم تقرأي الستيل سل القن يوم يلك كنت أو تقولنا حوحت أنا 5 عامة وأنت أقيلو زوج الذي صب الليل اللي مقنعته ما نمسبنا حوحت سب كل عليه دليل تقرأي جبن كون الله حق بالنا همتي نا جرمناويان تأسموا لو بلو مالتي ناتي بي إلف تاريخ زيو مبلع تقرأي مات عقم الفترة تقرأي رؤسي يعطوله أبي بعدنا قصة زوم جزاو من قصة نورو لما رح نورو أفتو كنات جزيل لما رح نورو سي ها هاو كهني بلعتهم دنا دك مرتاس هندي بلعتهم ولا كندي يا بلع قرياتهم لكم لو أنا لطيفهم من يوم اللي أبرا تأسموا القلم مالك لطيفهم احنا نفلطم اخلي التقافل تقراي اخلي الكافل نير العمدم لو عالس اخلي الكافل نير لو هذا السله تاهم سرح سنفلط مال بب سفرنا اول جيت كندي الغورتم باوتوبس لا خد سويلم اخلي سله الكفافل تقراي مال شعو رايف شعو غزي اخلي تكافليتول شعو غزي اخلي الكفافلو اوتوبس بومب غير اقاصيلاتو اب جيت يلكم زي الانبزا تايل يفلط تايل سلفلط اقاصيلما قاتيلما بكراي محار دمو باي زي الانبزا كايربورت وسيد شفر بكرة اللي تنبير موصل زلوا رومانات اللي بهال أو بكرة أم حري دمو بزا فلت لهم توك رائع عقيم زفاني جينا هو بتعم تالنتي اللي بينيام العليهم تايسون مالهم سل إبراهيم بلاي عملوا له إم أي تلتمهارة ودي دخان مالت ودي جباراي ودي ندرتاي إزاي نتصابينا ماللي سي إزاي تصوص له أنا حوات إم ذي بلعتهم قريتي لك ترى دكري أنا إمبزا شعورنا بوليتيكالنا ساندنيرنا نوعنا مالك من ممكن يولي وزحت يوم يحجزوني رامي من اللي برخان مالك بيخي حما بلما دحوحت زينا نصاص حد مالتي طيقوا كاز سمين معراب جميرو حدوا انتجو كندي سوي التلعه اخلص لك كفافل طرحي لك حنت نجر غوروا ولا حنتي مالتي تقروا الى عبد حليفيه باي زوي من لمسب لعبد يسمع اي تبلي سروسي لعبدو تايسو مغلغله اي قرقري كلنا سمعت له بنات بي ال اف مخنيات يوصي زله كل ما تزوي يكبل بقى لوطت مصح واحد تطف من ترغم له يل مال انصار زلق على زله لواق على تايسو مسو يبلي فلطل لنا مال تي بي ال اف زي قرمي دعب عند حد سب حيس خيسي تايد خاتغورو لا حق خاتقرب حوحت تكلኛ تقينا لا حق تقرب من قتيلوا مرخ كحزنا لا ركنا نيرنا يسددتهم الى مرخات اندي ነገር ታፋና ማለ قتلته
ازي كنك حلوا لمنتا يا تقراي تبلع لا نقح تقراي التقاوم تقراي سي لمنتا يتبلع لا ازي هنا كنرد لنا تي بي ال اف ناشع يا اجندا حيزا عقم لهم تجارو بمبلع فلطت دا فامباير الهونه تو وجله يا ميتغور من خاجو ميتغور حوحات ريق صري عن حناتي عبينا يزيد زفاين ነው በዛ ማለት ወው ሱ በጣም ያሳዝናል በጣም ንጹህ እኮ ነው እዚህ በነገራችን ደንቢ አመደለው ሰሪ ትምህርት ደረጃ ሚትገራ ትምህርት ክነግሮ ኣብ ቀላሚኖ ጽባውርሽ ኣብ ቀላሚኖ ተመሪቁስ ብፍሉይ ሚትምጪ ቀላሚኖ ተመሪቁስ ናብ ጃፓን ከይድኻ ብኢንጂነሪንግ بإنفورميشن تكنولوجي ماستر صريحو جابان زأكل مع عالمنا توب 10 هاي تك ذلو عدي أو بإنجينيرينج ماستر صريح ملسيا نمهورات تجارو بمن النتوم ودندر تاوس لزخونة رح حريداتو هكا زي لكا زي تاي مرسيكا بتعمي زقلعة بسرعة زي أنا يروي بال هزو زي أبودي لي تبال تبودي للحزاتو يا بدما حزم ما يومي لكا كوماندو حزم بكرة أم حار دم بايزوي زي بيتسوي له حوات له جرمكا بقدم أي بيت صوت أي قيام أدو أبو ما يتملله خزي سوي يقول تجزع تعصيهم ماله تعمل بناء مخنيات مالتي جوسي رأيه زي يوم دبر له يا ما هذا جوسي أنا عندي كوان دي ماما هاري يا ما هذا ኖኪያ ትላለህ እንዴ እና እንትን ህወሓት ደማችንን አለ እንደሚጠጣ ያለው እንዴ እንትን የኛ ሪሶርስ የትግራይን በቁማችን አይደለ እንዴ እየዘረፈ የሚወስድ ያለው ኖኪያ ትላላችሁ እንደው ህወሓት ምን ሞራል አላችሁ ትግራይን ማለት ነው አንድ ትግራይን የሆነ ነገር ሰረቀ ምናምን ማለት እንደ ህወሓት ሌባ አለ እንዴ ማይክል ጃክሰን እና እነ ማዶና ምናምን ዘፍነው የሰጡንን ለምግብ ረሃብ ዓለም ላይ ረሃብ አዝነው የሰጡንን ብር እኮ ወስደው ትዕመትን ፈጥረው የኛ ሚሉኩ ድርጅት እኮ $1 ሚሊዮን ነው ደግሞ አማውንት $1 ሚሊዮን ዴን ኤንድ ደግሞ ዶላር ባክዜን እና አሁን አንድ አይደለም ባክዜን ወዘ ቫልዩ ወሶ በጣም እንደ ቢሊዮን ብር በለው ዶላር በለው ጆሲ ሞራል ይኑራችሁ ደህወሓት እኔኮ ይገርምሽ ስለሌብነት አትናገር አሁን የማን ኖኪያ የሞተ ሰው እንደዚህ የሚታመን መለስ ዜናው ቅርዳዲ ልካሴ ክትሐዝን ይብልካን ጆሲ እና መለስ አኹር ለክ ትብል ይብልካን ታዲካላ አጽል እሺ ታይለ መሲካ አና ከዘ የማነሲ የማነል ተዛረባ ቃልሲ ኣብ ፌስቡክ ኩል ህዝብ ይልጽፋ ከዝ ማለት ማንም ወደ 18 ልዞም ሰባት ዮም ደቀ 80 ዓመት ሲ ደቆም አውጭ ገይሮም لآتهم تورد يبلخاي تقرأي كتشود دينير بايزو يقلعس لخونة تعمل له أم حارو أفتش عود جزيل هلنا مالتي أنا اليوم هتصيو هالنسنا سنا بعلنا سلا رحقنا يوم تبي ألف بايتا فطيرة قاتلهم ترى قاعد ودع عبده قاتلهم أفت حيوانة مالت تسوق العقيم لحق أسأل تقالسة منهم يقبرني ودع عبده يلو مالت تدون قرنانا لتبي ألف سمعنا اللي أمانة مقلالنا حزون تقروايت بطعمي كنت انقل اللونا عقمنا دخونا بوليتيكا فلا لا يهلو تقرواي كنقاتل أيبلنا عقم تقراي يو لزز لقبر لنا يو TPLF سبلا بلعال نبر عاصم لا قرطمه دم لا مططل مصاي هزوخوم تشكورو اول تنبين اندرتا عقامه خالت كابتا تريو هنداي مهور بليعيلكم ابل اللقسم ود قصلاكم مهور كوينير ديغر لحازه مالك ابتا اسم نر بليعات دق شرر مقطر يولم لبلعته مالك فلط لنا كله بب سفرنا نرى كنداي مهور مالليت بليعاول هاي خوين مهور حل قرطم سلالبلت عرقتم مسؤم صور سلالتبلم نارات مالك عنتو ابراهيم تايل بالنيرو يناغر ما تقول سمعيت تنغيروا نعد سمعيت تناغرت بلكاما مشت صور تبلك بصله ماكينه مسيا اللي من يقول عليهم قتاچو صفه
ገታቸው ስፋት ፈልጦ ወደ ደም ትግራይ መጥቶ ኣብ ኢትዮጵያ ሃይላንድ እንጠልጥል ነይሩ ምናምን እንጠልጥል ነይሩ ገታቸው ሰፋ ደም በሊዑ ልሰዚ ባይዘይ ምድርለ ትተፍኦም ያ ይለካ ዳሕዋሓት ምድሪ ተፍኦኩም ያ ኣንሕና ቃሊስና ምናል ገታቸው ሰፋ ተሰዊሩ ምናምን ገለል በሃል ዘለ እዚኦም ደም ልመጠጡ ናጋ ፍርዲ ንጎሶም ኢና ይለካ ክጎሶም ያ ይለካ ዓድር ተረኺበ ዳሕዋሓት ጎሶም ህዝብ ራ እዚኦም ደቂ ካለ በልዑ ልመጠጡ ኢልካሲ ክጉሶስ ኢና ንገብር ብስሩ ይለካ እዚ ልወለዶ ነምህሮ ኢና ክፀሓፊ ታሪክ ሕዋሓትማ እቲ ጸሊም ታሪክ እውን ክፀሓፍ እቲ ህዝብ ትግራይ ጠቂማ ለምፀቶ ዝናታት ምናምን ገለለ ኩሉ ትጎልጉሉ እትና ወለድና ታሪክ ምዃኑ ክፀሓፈለ ደሚቕ ታሪክ ማለት እዩ ሕዋሓት ሓወልቲ ልዕሊ ሃፀይ ዮሃንስና ልዕሊ ኣባ ነጋ ታሪክ ዝሰርሐትሉ እዚ በቃ ታሪክ ኮይኑ ቃሪ ልዕሊኦም ሲ ታሪክ የተሰርሐ ይለካ ሃፀይ ዮሃንስና ኣባ ነጋ ልዕሊ ማንም ትግራይ ታሪክ ዝሰርሑ ጀጋኑ እዮም እሳቶም ታሪክ ናያቶም ሓወልቲ ከይስራሕ ለሰላማይ በሃምዚ ይብል ነይሩ ለእከለ ባይብሎም ዝሰርሕዎ ፕሮፓጋንዳ ለአንዴና ለመጨረሻ ንቃብሮ ኢና እዚ ናይና እዩ ናይና ንሓድሽ ወለዶ ታሪክ ወለዶ ኣው ቃልሲ ኢሉ ኣሎ ሕዋሓት ፈንጊርና ሻዕብያ ቀቢርና ላባሕሩ ኣንሕና ላብ ነበረና ክብሪ ንምለስ ኣብዚኣ ሰቦም ዝበልዑ ሰባት እስካብ ሕዚ ስብሓት ነጋ ከመይ ጌርካም ለሳቀዮምሎ ምስ ህዝቦም ለብለው ልታደሰ ወረደ እስካብ ዘኽቲ ህዝቢ ትግራይ ለብሉ ወዲ እንደርታ እየ ለለ ቢሉ ህዝቢ እንደርታ ግን ብቀዳማይ ልገታቸው ክግልብጥ ህዝቢ እንደርታ ደሞ ይብሰት ነይሩ ባይዛ ኣብ ዓዲ ጉደም ልሞተ ብፃየ ማድያ ኢሉ ወዲ ወረደ እሰትይዋ ካሊእ ምንም የሰተይ ዳሕዋሓት ምሰተይ ማዲ ኣደመ ማለት ኣብ ሰሓርቲ ልትወቅዐተ ዶ ብክላሽ ልወቅዕዎ እዚ ኩሉ ኣብ ራያ ትግበረ ኣብ ተንቤን ኣብ ኣበርገለና ኣብ ሃገረ ሰላም ልቃተልዎ መናእሰይ ኣብ ዓዲግራት ልቃተልዎ መናእሰይ ኣብ ሰሜን ምዕራብ መና ማእኸላይ ልቃትለዎ መናእሰይ እዚ ታሪክ ክፀሓፍ እዩ ናይ ሕዋሓት ዝገበርኩሞ ደም ተጋሩ በላዕኹሞ ሻዕብያ ጥራሕ ይኮነ ሻዕብያ ዓዲምኩም በዓልኩም ኣምፂኹም ኣለኹ ሕዚ እውን ማለት እቲ ልበልዐና እቲ ሸሓደሽሕ ተጋሩ ኣብ ሓንቲ ፀሓይ ኣብ ኣክሱም ልበልዐ ለኣራይት ከይቅበሩ እኳ ስንውር ከይቅበሩ ሻዕብያ በዳባይ ደቁ ከይቀብር ከይበኪ ኣመን በኪ ኣመን ናሃርያ ለሓደሩ ሓደ ለይቲ ተጋሩ ብጋር እኳስ ከይቀብር ትግራዋይ ዝገበረ ሻዕብያ ኣወል ስዒድ መፅኡ ድማ ኣብቲ ረሳሕ ኣንደበቱ ኣብ ሓወልቲ ኣክሱም እዚ ኩሉ ነገር ፅላቻ ልትፍአልና እሱ ጀግና ገይርኩም ትቕበለኩም ወዳእደም እዚ ኣብ መቃብር ተጋሩ ይኮን እምበር ኣይሳካዕልኩም ኣንሕና ሲላኣኹም ጉድጓድ ነእትየኩም ኢና ላሰሓልና ላብቲ በረኻኹም ንሰደኩም ኢና እዚ ቃል እዩ ለካ ቃል እዩ እዚ ንገብሮ ኢና ኣንሕና ሲ ተጋሩ ድሕሪ ለይኮንና በቃ እዚ ትገብርዎ ኢኹም ኣብ ልዕሊ ተጋሩ መቃብር ኢኹም ትገብርዎ ሻዕብያና ሕዋሓት ፅምዶ ኩናት ይንበር ፅምዶ ሰላም ይኮነ ፅምዶ ኩናት ተጋሩ ንምፅናት ለአንዴና ለመጨረሻ ውዕሊ ፕሪቶሪያ ቀዲድኩም ውዕሊ ዓለም ንፈልጦ ውዕሊ ፕሪቶሪያ ቀዲድኩም ዳግማይ ኣዶ ትግራይ ጸሊም ትኽደን ኣዶ ትግራይ ትበርስ ዶ ምሁር ለይብላት ቃሪ ላበኸየት ናይኹም ባርያ ኮይና ትግዛእ ኢኹም ትገብር ለኹም እዚ ክኾነ ይኽእል ኣንሕና ህይወትና እስካብ ሃለና ሎሚ ነቂሕና ማለሊት ትማሊ ቃሊስና ብፆትና ቀቢርና ዮም ንመፃና ብፆትና ሕድሮም ንዕብር ለና ማለት እዩ ለዚኣ ከይትዕብር ክንላዕ ዓሊና እዚ ቃልና እዩ ኩልኻ ትግራዋይ ኣብ ዝኸሰዓት ዝፅምዶ ኩናት ሻዕብያና ሕዋሓት ኣምፂኦሞ እንሆ ኣብ ምብራቅ ኣፍሪካ ናሸበርቲ ናይ ፅምዶ ኩናት ፅምዶ ሰላም ኢሎም ተላዒሎም ስለለለው እዚ ሰሚዕኻ ነቂሕኻ ትቃለሶም ኢለለካ እዞም ሰባት እዚኦም ንፈልጦም ዝመስለና ለይንፈልጦም ኣሕዋትና ለመወሰና ለይሕዋትና እዮምና ቃለስ እሺ ኩድ ኣሕና እዞም ሰባት እዚኦም ንፈልጦም ላመሰለና ለይናትና ለይንፈልጦም ተጋሩ ላመሰለና ለይተጋሩ ስለዝኾኑ ብተግባሮም መሚኻ እዚ ሒዞም ለለው ፅምዶ ኩናት እሱ ጠጠው ንምባል ዓርስኻ ሓራውፅእ መጀመርያ ኣብቲ ድኤፍ ለለኻ ዓርስኻ ሓራውፅእ ተዘይኮይኑ ግን ላብ ሓራ መሬት ፀንበር ቴንኪዩ ፍሪ ደግሞ ትናንትና በሰማሽው ጄኖሳይድ ኤርትራ ፈጽማናላለች ምናምን የሚባለው ምንም የለም ካሳ ምናምን የለም እንደሌለ ተነግሮናል። ካሳው
أول سيد تناتنا እንትን ሲነጋገሩ ማለት ነው ካሕሳ ምናምን ዝባሃል ነገር የለን ካሕሳው በቃ ንግዲ እዩ ክትንግድ ጥራሕ እምበር ካሊእ ካሕሳ ይብልካን ካሕሳ ይትበል እዩ ይትበል እዩ ዝባሃል ዘሎ ኧረ እባክህ እግዚአብሔርን እዊ እንደ ህወሓት እኮ ወራዳ እኮ በዓለም እኮ የለም የተዋረዱ እነዚህ ደግ ሓፈርና ኮትማል በእውነት ሓፈርና ሎሚን ወቆ የሰምዓ ኸይዱ ከሰበሰ ኣነሰ ኧረ እኔ ምን አባቱ ፎትና ኮሪደር ጥራሕ እኮ ኢሉ እንደዛ ነው ኮሪደር ካሕሳ ምናምን ጀኖሳይድ ምናምን ይትበሉ ካሊእ የለ እኮ ጀኖሳይድ ገለ ይትበሉ ኣሕና እውን ተፈፂሙና እዩ ካብኡ ዋ እሞሲ ዝዓበየ ጀኖሳይድ ሲ ዝተፈፀሙ ህዝብስ ክከሓስ ኣለዎ ትከሓሳ ከዓ ክኸውን ዝግብኦ ሰላምና ብምውሓስ ሓድነትና ብምጥንኻር ኦኬ ሓድነት ከጠናኽር ይኽእል እያ ወላ ምስ ሻዕብያ እንታይ እየ ክርባሕ እዩ ኮድዮ أنا حلاو بحر بتروحوا كخونة يدلن. كوي من دنا انترفيو بس نسرعات جوين وان ليه نقارو من نبرة يعني جوسي عندي እንደዛ ሚል እኔ ሙሉን ተከታትየዋለሁ እንደዛ ሚል አልሰማሁም ያው እሱ የመንግስት ለመንግስት ስራ ነው እኔ እንደ አንድ አክቲቪስት አንተ እንደ አንድ አክቲቪስት ግን መስራት የሚጠበቅብን ብዙ ስራ አለ ሚዲያው ላይ ማህበረሰብ እንደ ማህበረሰብ ኤሊት እንደ ኤሊት ነው ያሉት እንጂ እንደዚህ ስለ ጄኖሳይድ ምናምን ዋ ስምዐንሞ ካሕሳሲ ኖ እስቲ አስማዓና እሺ አስማዓኒ እስቲ አካቡን ታይሉ እስቲ አስማዓና ቆይኮ አለ ከስመካከለ ብዛዕባ ታ ካሕሳ ተናገር ካሕሳ ዝባሃል የለን ካሕሳና ንግዲ እዩ ካሕሳና ሰላምና መውሓስ እዩ ካሕሳና ኤርትራ መውሓስ እዩ ካሕሳና ሻዕቢያ መውሓስ ሓቢርና ኖ አይደለም የተባባሉ ሁኔታውን እናውቀዋለን ግን የተባባሉት ስለ ካሕሳ አውርተዋል እግዚአብሔርን ኖ አላወሩም እኔ እንደዛ አልሰማሁም ስንተኛው ደቂቃ ላይ ነው እኔ ሙሉን የሰማሁት 40 ምናምን ደቂቃ ሰምቻለሁ ኢንተርቪውን ግን ስሜታዊ ሆኖ በሰዓቱ ማንም ትክክል እንደ አንድ ወታደር እንደ አንድ ፕሮፓጋንዲስት የሚሰማኝን ሁሉ ተናግሬ ያለው ነው ያለው በሰዓቱ ልክ ነህ አሁን ላይ ሆነ ስታየው ግን ልክ አይደለም ብሎታል እኔ እንደዛ ያለበት ላይ አልሰማሁም እኔ ትግርኛ አረ በስመ አብ አረ ተው ተረጋጋ እግዚአብሔርን እያልኩ ብክልቴና ወገን ካሕሳና ሰላም እዩ ናያለው ቴንክ ዩ የስ ካሕሳ ዝባሃል የለን ብዙሓት ተጋሩ ካሕሳ ሞ ካብ ሰላም ንላዕሊ እንታይ እንዮ ታዲያ ግን ዝበለ እንታዩ ያለው በምንድን ነው እንደ ግለሰብ እንደ አክቲቪስት እንደ ኤሊት ነው ያሉት መለስ ዜናዊ ለኮ ቀደምሲ ካሕሳ ተውሂሉ ኢትዮጵያ ክባሃዋ ተውሂል ካሕሳ ሻዕብያ ልካፍለ ነበረ ኣይንደሊ ዲኻ ሃገርያ ኮይን ነይሩ ከስታይ ምንም ዚ ሓድሽ ነገር እኮ ይኾን እዞም እኔ እኮ ምን አይነት ጉደኛ እኮ እንደሆኑ ህወሓት ማለት ወዳጅነታቸው እኮ ደግሞ ሪል ቢሆን ጥሩ ነው ነገ ጠዋት እኮ እንደገና ተፋይተው እኮ ግንባር ቡሬት እዩ ጆሲ ቀጥልሽ አሁን ከዛ ተራ በተራ ትናገራላችሁ ፍሬ ግንባር ቡሬ አስገቢው ትክክለኛ ኤርትራዊ ሐቅ ልናገር ኦኬ ጆሲ አንዴ ፍሬ አላረዝምም ትንሽ እዚህኛ ኦኬ ተናገር ሰላም ለሁላችሁም እንዴት ናችሁ በትግርኛ ነው ወይስ አማርኛ በፈለከው በተመቸ ትግርኛ ኦኬ እንታይ ዝባል አናሲ ሕዝቲ ምዝርዛሩ ጽቡቅ እንዲ ተም ውጽኢታት ግን ኩሉ ግዜ ፍትሕ እንድሕር እንደለ ኮይና ተም ከውዛት ኣብኣቶም ንዕሰል ቶም ሪል ከውዝ በቃ ዝኾኑ ቶም ዋና ምክንያታት ንሳቶም እንድሕር መዝሚዝና ድሕሪ ነቶም ውፅኢት ናይቶም ህዝብና ምክንያት ዘርዚርካ ይትውዶን ኣብዚ 50 ዓመት ዝተገበረ ቅትለት ፅንተት መዓት ወንጀላት ኣብታ ናይ ዓጋመ ጥራሕ ዘርዚርካ ይትውዳን ግደፎ ኣብታ ሽረ ጥራሕ ዝተገበረት ዝግበር ዘሎ ወንጀልን ዘርዚርካ ይትውዶን ናፍቲ ውፅኢት እንድሕር ከይድካ ሶ ኣብቲ ውፅኢት ከወለልካ ንብል ቀዲምና ta ዋና ከውዝ ብፍላይ ኣርቲክሌት ንገይርና ክንቃለት ኢና ንብል ንዝነቕሕና ሰባትና ንብል ድሕር ኮይና በቃ ኣብቲ ሪል ከውዝ ፎከስ ንግበር
ቅድም ብዙሕ ግዜ ንከራኸብ ነርና አብርሃም አንዴ ላሰማ ስለ ካሳ ያወጣው ስለነበር ነው ስርዓት ኢትዮጵያ ይበድልን ዝብል ስለዚ ትዕሪ ዝበደለ ክሕሲ እንትበደል ዝመርሑ ከዓ ሕጊ ኣብ ዝተፈነሉ እዋን ብሕጊ ተሓተት እዮም እሱ ክሳብ ዝኸውን ግን ህዝቢ ንክተሓዋወስ ማሕበራዊ ናብርኡ ከይተሰከፈ ምንቲ ክሳለጥ ቁጠባዊ ርክባቱ ምንቲ ክዛይድ ናይቲ ከባቢ ፀጥታ እውን ምንቲ ክሕይል ስራሕ ንስራሕ እዩ ኣንኹም እየ ዝደላና ስራሕ ንስራሕ ህዝቢ ምስ ህዝቢ ልምታይ ተሓዋውሱ ገለ ዝበሃል ነገር የለን ዝበሃል ተይሉ ይበል እዚ ናይ ፅሊ መጋረጃ ፈንጢሕና ህዝቢ ላብ ንቡር ናይ ሰላም ሃዋህው ንመልሶ ዝብል ሎቦዋ እዩ ሎቦዋ እውን ኩሎም ኤርትራውያን ንኣወል ጥራሕ ዘይኮንስ ንኩሉ ኤርትራውያን ሎቦዋ እዩ ሕዚ ቁስልኻ ምሕኻኽ ኣየድልን ህዚ ዘየድልየሉ ቀንዲ ምክንያት እዩ ስለዘይ ሓዊ ቁስሊ ተሓክኽ ተለኻ እናነዝዕና ገለ እዩ ዝኸይድ ሕዚ ኸውን ዘሎ መድሓኒት ምንድን ያለው ህግ ሲሰፍን ሁሉም ይጠየቃል እስከዛ ግን የጥላቻ መጋረጃ ይገፈፍ ነው ጨርሶ ፍሬ ልግባ እኔም ፍሬ በጣም ታፈንኩኝ ወይ አድምጡ ከሆነ ተራ አለ ተራይን እኮ ዝም ያልፍ ኦ ማይ ጋድ ኩሉ ኮይናት ህዝቢ ኣብ ትግራይ ጥራሕ ኣይኮነትን ትጠፍእ ትልክም ያ ንኩሉ ንኤርትራ እውን ጥራሕ ኣይኮነትን ንኢትዮጵያ ብሓፈሻ ኢትዮጵያ እኳ خير على يلا هنا كل الموراق افريقيا افكت يزغورو طنكور نا ايرترا منغستي ناي تግራይ ሰላም እንደህነትን ናይ ምጥንኻር አዎንታዊ እጃም ይዘሉ ስጋት ክረየው ናይ ህዝብ ትግራይ ሰላም ናይ ህዝብ ትግራይ ምጥንካር ሙዳ ናይ ህዝብ ኤርትራ ሰላም ውሕስነትን ኢቭን ሉዓላዊነትን ዝያዳ ይዘውሕሶ ካብ ስጋት ካብ ጥርጥር ገለ ኣብና መጻኢ ብሩህ ተስፋና just ነግህዶ የዝብ ግን ተን መስመራት ተን ቀያሕት መስመራት ክሰግረን ክረግፀን ይውሉ እዚአን ሓዲ ከይደሎ ዝብል እምነት ይኸው ኩሉ ግዜ ናብ ሰላም ብዝተፀጋዕኻ ቁፅሪ ብዙሕ ፈተና ብዙሕ ፀለመ ብዙሕ ኣጀንዳ እዩ ዝመፀካ እዚኣ ክትወፅእ ኣለካ ናይ ሰላም ውልደት ልክዕ ከም ሕርሲ ዓዱ ክትሓርስ ከላ ቃንዛ እናወሰኸ እዩ ዝኸይድ ክሳብ ዝውለቱ ቆልዓ ማለት እዩ እታ ሰላም ክሳብ ትረጋገፅ ብዙሕ በለካ ለኽዕካ ብዙሕ ፀለመ ክመፅእ እዚ ክትቅበሎ ኣለካ ንምንታይ ኢኻ ትጋጨ መሲልካ ብዙሕ ፀለመ ክመፅእ ከም ዝኽእል ከይተፀበኻ ተተሪፍካ ጥራሕ እዩ እዚ ክንፅበዮ ኣለና ብዙሕ ፀለመ ዝመፅእ ተኮይኑ ብዙሕ ኣጀንዳ ወልስዒ ብዙሕ ኣጀንዳ ትኸውን ተኮይንካ ኣነ ብርሃን ብዙሕ ኣጀንዳ ክኸውን ተኮይነ ዝኾነ ፅቡቅ ነገር ኣሎ ለኦም ዝወቕዖም ዝሃርሞም ዘፍርሶም ብዙሕ ቻለንጅ ጌርካ ኣለኻ ማለት እዩ እሱ ተፃዊርና ሓድነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ናብ ንቡር ነምፃ እዩ ዝብል መልእኽቲ እዩ ዘለኒ ሓሳበይ እውን እዚ ቅቡል ሓሳብ ኣብ ምንታይ እዩ ክንሰርሐሉ ዘለና እዚ መንግስቲ ንምልከት ፅቡቅ ትምኒት እንዲ ባህጊ ህዝቢ ክመሓላለፍ ኣለዎ ግን ሽግር ድፍጠር ሕጂ ከዓ ጫፉ ሽዋ እዩ ክኸውን እቲ ስኢልካ ብዓሻ ናፅነት ትፍንዎ ነገር ሕጂ ምክንያቱ ብድሕሪት ኪኖ ትግራይ ኢና ንርኢ ዘለና ሕጂ ኣብታ ትፈርስ ዘላ ኢትዮጵያ እንታይ እዩ ድድለ ዘሎ ድብል እዩ ህዝቢ ትግራይ ክፈልስ ድሌት ናይቲ ደሎ ስርዓት እዩ ህዝቢ ኤርትራ ከምኡ ክፈልስ ድሌት ናይቲ ደሎ ስርዓት እዩ ስለዚ ጫፉ ሽዋ እዩ ክኸውን ሕጂ ትፍሰት እንተፍቂድና ንሕና ተረዲኻኒ ኣብዚ ሕጊ መውረሪኡ ክዝርግሕ ዘለዎ ጥንቁቅ እዋን ዝበሃል ልባም ዝሓትት እዋን ዝበሃል ንከምዚ እዩ ናትስዋይና ሕጂ እስከ ኣብዚ ፅምዶ ዘነራኸብ ተባሂልና ዘለና ፅቡቅ ትምኒት ናይ ብርሃነ ደይርዳእኒ ኮይኑ ይኮነን ክንፈት ኣለዎ ህዝብታት ክነግር ኣለዎ ክጓየ ኣለዎ ማንም ዝኾነ ሰብ ዝኾነ ኣእምሮ ዘለዎ ብስል ዝበለ 18 ዓመት ዝኣኸለ ድርድኦ እዩ ስለዚ ኢና ብጥንቁቅ ኣገባብ ትግራይ መንግስቲ ትግራይ እቲ ኣብኡ ደሎ ተሓታት ኮይኑ ደሎ ሰራዊት ሕጂ ብጥንቃቐ ካብዚ ዝኸዱ መንእሰያት ክንሕግዞም ኣለና ሕጂ ንናይ ዶብ ሓለዋ ዘለዎ ኤርትራውያን ንምንታይ ምስለካ መንእሰያት ካብ ዝክፈልሱ ንትግራይ ክኸዱ ከለዉ ትሪኦ ኣለካ ዘጋጥም ዘሎ ጭውያ ተርዲካ ኣሎ ውልቀ ሰባት በዓል ጌታቸው ገለ ምስከ ሰራዊት በዓል ጌታቸው ሰርሑሉ ስለዝነበሩ ዝኮ ስራሕ ነይሩ ትግራይ መንእሰይ
عدو خيحلو فلسون خيد هذا حز حرامريت جلزوا له هو أبو جنا يكوننكو أكان فلاس ناب خالي بوتا جلا خدوا منتي فلاس جزاي برت تجراي زوجة لتاريخ ونيلن هو أبو يكونن so تي مدب نايبل سجنان تاي تجراي بزي من سي متراف إرتراون بزي حلاو متراف يتو علامو خمي زي عصر حنيرة إنه على جتاچو بسلطان سجعت مال سريح ولا حزي كان خلوا لنا بس منجستات خلت يوم ناي تجراي ون ناي إرترا منجستات ون خزرار ولو أنا بقانية حزب خمس يا እንደዚህ ነው እንግዲህ ጥሩ ሐሳብ ነው ምን አለ መሰለህ አንደኛ የውሸት ማለት ነው ራሳቸው እንጂ አብይ አህመድ ትላንትና ነው ማለት ሁለቱ የውሸት ትግራዋይ ሁን ኤርትራዊ አምሰሉ እንድሕር ዘይኮነ ዝሁሉ ዝግበ ተገይሩ ዝበሃል ህዝብ ኤርትራውን ወጪው ተተባሃለ ኣብ ክልቲኦም ስልጣን ሃለው እዩ ማንም ኣብ ኢትዮጵያ ካልእ ኢሲስ በዓል ስልጣን ይነበረን ኣብ ኤርትራ ካልእ ይነበረ ህግደፍን ሕወሓትን እዩ ክልቲኦ ገይሮም ማለት እዩ ሶ ማለት ኣብ ከዚ ሰዓት መፂኻ ንዘይለ ነገር ዝሁሉ ጨፍጫፍ ዝሁሉ ህዝብ ጠፊኡስ I don't know. I don't see እንትን አንደኛ ይሄ ሰብዝ ሳና የሚባለው ሰውዬ ከየት እንደመጣ ነው እንጃ ምንድነው ማነው ቤተሰብ አለው ከየት ነው የመጣው ምንድነው ማን ማለት አንድ ደቂቃ መስጂ ይሄ ሆምለስ ነው እኮ ይሄ ቆሻሻ የገደና ተዳዳሪ ነው የሆምለስ በማለሊት ብር ለውሸት የሚሰጠው ብር ነው የሚተዳደረው ሌላ ምንም ሞያ የለው ከዩኒቨርሲቲ ተባሮ ከኮሌጅ ነው ከዩኒቨርሲቲ ተዋሮ የነርሲንግ ስኩል ጎዳና ዳሪ ስለሆነ ማለሊት በምትሰጠው 70,000 80,000 የወርቅ ሽያጭ ነው የሚተዳደረው ሌላ ምንም he's nobody but just ጋንግስተር ማለሊት ያስቀመጠችው ጋንግስተር ነው ደግሞ ሁሉም የሚያወራው ነገር ለናቶቻችን ልክ እንደ ወፎች ለቃሚ እህል ለቃሚ ናቸው ብሎ የተሳደበ ቆሻሻ ጆኖሳይደር ነው የመጨረሻ ቆሸሽ ያለ አስተሳሰብ ያለው በክት ውዳቄ የማለሊት ረኬጅ ነው ሰው የሰው በህይወት ነው የምንፈልገው በህግ ነው የምንፈልገው እናቶቻችን ያቆሸሸ እናቶቻችን ክብር ለእናቶቻችን ክብር የሌለው እንደ ወፎች እህል ለቃሚ ብሎ የተሳደበ ነው ከዚህ ውጭ ሻቢያ ነው የሻቢያ ደግሞ ሰላይ ነው አንደኛ የሻቢያ የውስጥ ኢንሳይድ ጃብ ከሚሰሩ ስፓዮች ዋናው የነ ደብረጽዮን የነ መንጀሪኖ የኤርትራ ሰራዊል ሰዎች ዋና ሰላይ ነው ግደል የተባለውን በሽጉጥ በመሳሪያ የሚገድል አንዱ ይሄ ነው መሳሪያ ይዞ ነው በየሻይ ቤቱ ይሄደ የነበረው እስካሁን ድረስ አሁን ግን የትግራይ ልዩ ኃይል ከተፈጠረ አፋር ውስጥ አይደለም ሊወጣ በሌሊት በጋርድ ሴኩሪቲ ተቀምጠለት ነው የሚንቀሳቀሰው የሽንታም ለምን ታዲያ አሁን ሽጉጥ ይዞ አይወጣም ልዩ ኃይል ስላለ የትግራይ ልዩ ኃይል የአፋር ያለው ነፃ አውጪ ግንባር ልዩ ኃይል ስላስቀመጥን በጋርድ ነው የሚንቀሳቀሰው አሁን የውሻ የመንጀሪኖ ሰላይ የሻቢያ ሰላይ ሰው ሳነ ሰብ የሚባል ብርሃኔ ምናምን የሚባል የመጨረሻ ደደብ ጨካኝ ሰው በሊታ ጆኖሳይደር ነው ስለዚህ ይሄ ሰው በሊታ ከማን ጋር ተገናኘ ከሌላ ሰው በሊታ የኤርትራ ቆማጣ እድሪስ ነው ማነው ስሙ አወል ሰኢድ የሚባለው ሌላ አሸባሪ አልቃይዳ ጋር ነው ይሰራሉ ይሄ አሸባሪ አልቃይዳ ከነ ሶማሊያ ጋር ያሉት አልኢትሃድ መስመር ያለው